О выборах что я знаю? Что 1 марта, воскресенье, будут выборы. По нашему округу Кучарова, которая 1977 года рождения. Вот что бы она смогла сделать для вот жителей округа нашего Сомони? Вот это я ничего не знаю. Ее программа предвыборная только на бумаге висит с ее этим самым фотографией, и все. А вот скоро выборы, но у нас никакого бумажки нет, чтобы мы голосовали за нее. Раньше нас собирали во дворе депутаты с нами, вели беседу, выдвигали свою программу. А сейчас этого нет. Сейчас говорят, это нам, оказывается, к ним надо идти. یا شهروند میدونیم که هر چیزی هستی که اشتراک میکنه همچنان شهروند خرج خودمون اجرا میکنیم میریم موضوعمون رو میتونیم نامزدا رو میدونن نمایش هم میدونن که برنامه کوریشون قد توجه کردی نیست چون که کور مسئله تجارت بسیاری بند است سیاست او چی ندارم دیگه هم نمیدونم من ناومد مدرسه من باور میکنید من معلومات دارم که ویا درس کردن اشتراک میکنن لیکن کی پیشنهاد کردن پیشبری کردن نمیدونم معلومات برنامه اون چیزی از تلویزیون دادن گفته باشن شنیدین در حالی که با گازت یک مجله چاپ کرده باشن دسترس نکردیم حالا و نخوردیم ممکن آینده تشکیل کنیم هم خیلی میدونم یکی مرده چیه برای انتخابات همون یکی مرده هر چیز به هم قسم میدونم که به مثال کدومی که خودت مثال چی کنی انتخاب باید هر یک شهروند بدون اینکه مثال گپ توقف کردن وقتی انتخابات که شد باید رفته رأی خود را یعنی آواز خود رو بر مثال وکیل دلخواه خودش کار کنه دریغ ندارد. هر شخص خودش باید همون نامزدی که مقبولش همون انتخابات همون انتخاب کند بهتر و اشتراک کنه. نه نمیدونم. من میدونم که در انتخابات درباره با مجلس نمایندگان مجلس ملی قبول میکنن و در محل ها ناحیه ها ما همون وایو را قبول میکنیم میریم آواز میتیم بعد هم یاد دیدگی میبینیم دیگه نمیبینیمشون من میگم با میخوایم که قطعا ویا وخری کنیم بعد انتخابات با هم مردم وخری کنن مردم باید دلیلشون رو فهمن برای ما حقیقت همون آواز میتیم دیگه نمیبینیم وایو التماس اینو رسونید من ما نمیخوام یگان گپ زیادی برای ما طلبدار ما انتخابات ما آواز میتیم ما رضا هستیم برای این کار حکومت